Всем привет! Сейчас я вам покажу мои рисунки попугаев, но не все, потому что я не знаю, где у меня находится половина других рисунков. I love you! Oh! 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 یه پیجمو میزدیم بر خودتون. بله من چیم از تو کمتره؟ شما بعد چرا دیگه اونجا اکانت شخصی تو معرفی کردی؟ همینه دیگه، میخوام دقتون بدم تازه اونجا. الف الصلاة والسلام عليك. Thank you.
Did I interrupt your song? Hi, baby. تو خوشگل و بلا، تو خوشگل و بلا. آفرین کوکو. Coming home, I'm coming home. Tell the world I'm coming home. Let the rain wash. يا متابعين الكرام، هذا الحين بقول لكم اسباب اللي قلت لكم مساعه قولوا لي عن جماله. شوفوا سبحان الله شلون جميل، ها يعني ما شاء الله ما في حكي. شوفوا من الجهه الثانيه، شوفوا شلون ايش گفتم چی من گفتم توجه نمیکنم. بابا بابا تو گوگاب دیتی خونه نه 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 نه